بنبينا نبينا ورسولنا بأخيه أسد الله بسمام بأليان وابن عبد اللنم بوالد داي والسف داي والشب داي هم نجل زبقي وبسجاد وتقينا ونقينا وعبد الاسكر والهجاء تلقائم بالحق الذي يضرب الزيف اغمي الين بتقبل بقبولين حسن ربنا وانا بالين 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 يا سيف الزمان دركنا بحق دم لا فضل الشدائي اللهم صل على محمد وعلى محمد الصلوات جڑا بندہ ذکر سننا ہے وہ صلوات پڑھے جڑا ذاکر سننا ہے وہ نہ پڑھے سارے رل کے اونچی آواز نہ پڑھے نعرہ تکبیر زندہ اور سلامت رہو وصبح خالق کائنات تو کا اندم اٹھا دینا فرمانے اس کریم خالق دا نام جائے جڑا ہر کہیں کو رزق دیندا ہے آہدا نہیں جو نعرہ اس کے لیے چاہے اے جڑے کریم خالق دا نام چون دا موقع ملے ہر صاحب رائے بلند آواز نال بولو نعرہ تکبیر نعرہ رسالت سارے رل کے فرض کرو نعرہ رسالت نعرہ حیدری عبادت کرو رل کے صلوات اونچی آواز نال پڑھو دعا ہے خالق کائنات ذکر پاک دے صدقہ سنی شیعہ دا ٹرے اپنے پاک دربار وچ منظور فرماوے آمین آکی کرو پتہ نہیں ڈھیر سارے مجمع جو اللہ کو کہیں دی آمین پسند نہ دی ذکر پاک تے صدقہ مولا میرے بھائیاں دی صفے مت مچھئی لنگر نیال خرچ خرجات پاک اپنے پاک دربار وچ منظور فرما دے ذکر پاک تے صدقہ مولا میرے بھائیاں دے گھراں تے کروڑاں ہم برتن نزول فرما دے ہر مومن موالی کو ہر تکلیف پریشانی تو چوڑا محفوظ فرما دے تمام ذاکرن دی پڑھائی بمائے میں حقیر دے پاک اپنے پاک دربار جو منظور فرما میں وڈی دعا پیے منگدان سارے امین اگزو حادی کل بارہویں سرکار دا جل ظہور گنہگار کی زیارت تم شرف قبلہ اے جل بزرگ کو بھراو ذکر دا آغاز شروع کریے سلامت رہو وسو بے او زبانہ چنگیاں ہونیاں جڑیاں ذکر وچ بول حیدری سلامت رہو بس بھائی قبلہ شروع بھی کرے نا میں کہ محبت دے رنگ وچ سوالی سدینا علی دا محبہ حلالی سدینا سلامت رہو حیدری او میں پہلے اگے مطمئن دیا میں ذاکراں میں مجمع کو دیکھ کے ذکر کدی نہیں کیتا چوڑا کو حاضر ناظر کر کے میں ذکر کرتا سلامت رہو وسو پے او زندگی ہووی ہیلو او میرے نے مجلس تھوڑے میرے والے پاس توجہ ذکر چاہیے کچھ گھن کے گئے کرو محبت دے رنگ وچ سوالی سدینا سیدہ دا ہن تو میرے والے پاس کان کر اے گل نہیں فضول باہر کریں جان محبت دے رنگ وچ
سوالی سرینا اے محنت رب دی موالی سرینا سر جمیں محبت رنگ وچ سوالی سنینا اے محنت رب دی موالی سنینا خان گانا لے پیریاں دو سترہ دو سان اپنی مرضی نال سنیاں اگلیاں سترہ دے دیکھ سن کتنی ازادار دعا کرن میں کتنی دات رہن کام دوہ چنگے نے دات لے چنگے دعا لے چنگے محبت رنگ وچ سوالی سنینا اے محنت رب دی موالی سنینا اے مسکین پانتان دی حبدہ نتیجہ علی دا محبہ حلالی سنینا جنا علی امام او گواہی دے وے حیدری سلامت بس ہوے ڈھیر ہی تو ہوں مولا تو کہندا محتاج نہ کرے ذہانت دا پتہ عقل خود دسے سی سر چاونا ذہانت دا پتہ عقل خود دسے سی او اپنا شجرا نسب خود دسے سی ہن سر چا میں ذہانت دا پتہ عقل خود دسے سی او اپنا شجرا نسب خود دسے سی رضا مرتضی دا تو نارا لواچا حلالی اے کیڑا شکل خود دسے سی سارے سارے گواہی دیو حیدری مولا رحم لو سلامت رہو بسو بے ڈھیر عزت من سارے اونچی آواز نال صلوات پڑھو نال جو میں کروں جتنی تعداد ہے اتنی صلوات دی آواز ہوے سارے اونچی آواز نال پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم
جولي بلامي ساری ساری رات نیندر نہیں آندی
ہائیو میرا اللہ ہائیو میرا اللہ اللہ کون سا قبول فرماوے اللہ فرماتا ہم قبول فرماوے اوئے کھان گانا لو پوری دنیا نو نسیا بھیڑ دے بھراوا بھیڑ دے بھراوا دی محبت دا تقاضا کتنا ہے طریق پڑ کے دیکھ جدن مدینے وسدے آئیں بھیڑ ویڑے جو سوتی ہے کوئی تے حیدر سیدہ دے عزت روسی نام بسم اللہ کرا اللہ کون سا قبول فرماوے سورج دیا گرنا میری زین دے چہرے دے آئیاں بھیرا ہتھا نال چاب رہیے بی بی تڑپ کے اٹھیے بھیرا دے گلج بھئی باگیا دیو زین بے موس میں ادھار ودا کریں دائیں اللہ مادم قبول فرماوے اللہ پوسا قبول فرماوے ایک مندر ودا نام ہے بسم اللہ کرا سیادہ دے بھیڑ ادھار کوئی نہیں میں جیدوں یار زاکری دے لفظ ہوندن یار میں بسم اللہ کراں اللہ پر سا قبول فرماوے اللہ پر وین قبول فرماوے میں بسم اللہ کراں بی بی آدی میں بطول دیاں ود تیرا ادھار لہزا رن اکبر دا بابا سیدہ دے بھین جڑا وقت آونا ہے مدینہ نہیں آونا کربلا دا جنگل آونا ہے بی بی آدی جے جنگل ہویا میں خیمے جوازا میں اکبر بھی جیزا میں قاسم بھی جیزا میں غازی بھی جیزا اوئے کھان گلا میں میرا امام رو گیا دروا نہیں جدن میں دھوپ دے ہوں اینا ساریاں کوئی سلامت رہو اللہ مادم قبول فرماوے میں بسم اللہ کرا ہی میں حق بڑھنا ہے ہی میں حق بڑھنا ہے سلامت رہو اللہ پرسا قبول فرماوے بی بی آدی حسین تیرا ادھار لہزا سیادہ دے کیوے لہزے بی بی آدھیے والا ہتھا نال چاپنے سا سلامت رو اللہ پر پرسا قبول فرماوے بی بی آدھیے میں بدون دیدھیا مادی چادر سار تیرا کے بہر لگیا سا چادر نال تیرے چہرے تے چاپنے سا سید رو گیا دروا نہیں جدن میں دھوپ دے ہونا ہے تیری چادر کوئی سلامت رو اللہ پرسا قبول فرماوے اللہ پر وین قبول فرماوے بی بی آدھیا وقت ہتھا نال بنے سا اس ویلے اکبر دا بابا زمین تے بیٹھے ہے دے وال اٹھا ہے رو گیا دے بھین روا نہیں جدن میں دھوپ دے ہونا ہے تیرے ہاتھ بدے ہوئے جی میں بزرگ زاکر وین پڑھتے ہیں کچھی دے انداز ہے اجازت لینا ہے میں پڑھا جا سلامت رو اللہ تعالیٰ پرسا قبول فرماوے پودری ہو سنی تھی میری سینک منظور ہے بی بی آدھیا حسین تبھیر دے خواب دیا تبھیر وزہ دینا ہے دنیا میری سین رو کے آدھیا پڑھ نماز صبح دی ویرن دے میں وارک گرہ قرآن دکھو میں حق بنتا ہے میں حق بنتا ہے میں بسم اللہ کرا او پڑھ نماز
وسو بے انجوں صدقہ جتنے قدماں تو چل کے آیو مولا ایک ایک قدم دے بدلے ہزار ہزار نیکی دا اجر عطا فرماوے انجوں صدقہ مولا میرے بھائیاں دی صفے ماداں وچ قبول فرماوے مولا میرے بھراواں دیاں تمام پریشانیاں دور فرماوے مولا جتنی ازادار نیک مقاصد گھن کے ان مولا تھوے اکھا پونج کے صلوات اونچی آواز نال پڑھ ایک ہی عبادت دا مکمل دوجے ہی صحیح عبادت دا مکمل کریں جو ہیں اے یاد نہیں میں ایک لوگ سیدھے سناواں خان گھڑ لے خوش نصیب او انسان جیندا علی جیاں ایمان جڑے نیوے بولے کوڑ ماری کھڑا سچیاں گالی تے بولے کرو نا کہا خوش نصیب ہے او انسان جیندہ علی جیاں امام خان گڑھ والے آدراں نے میرا امام صرف شیعاں تے سنیاں دا امام نہیں میرا امام پوری کائنات دا امام کوئی مننے تاں وی علی ہے کوئی نہ مننے تاں وی علی ہے جے منے او سلیمان بنے جے نہیں منیا او شیطان آون والے دی نیت دے دن حیثیت نہیں دیتے بندے سرداراں کو سمجھن دی کوشش ودے کرن کملی ماں دا کملا پوترا انہاں دے نوکر سمجھ وچ نہیں آندے تو سرداراں کو کیویں سمجھ دار دا نوکر رنگ دا کالا نام جناب بلال زبان تو لکنت اذان تو ہٹایا گیا جلدی دے نال آیا پاک سیدہ دی چوکھٹ تے مٹھا مار کے تے بی بی بان گئی تو ہٹ ہوا اذان تو ہٹایا ونا بی بی دی آواز آئی ونج سکون نال سم جب تک تو اذان دے سے نہیں سورج چاڑی نہیں سکدا اے تے انہاں دے نوکراں دی شان ہے تو سرداراں کو کیویں سمجھ سکدے ہیں اے اجازت سناواں قصیدہ جتنی بلند صلوات اتنی بلند قصیدہ نہیں نہیں جتنی تعداد ہے اتنی صلوات دی آواز ہوئے سارے اونچی آواز نال پڑھو صلوات ہوئے نجف دے شاد نال نجف دے شاد نال جے کو پیار تھیا نہیں جنت جگیا نہیں جیا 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 خان گڑھ والے میرے مولا دے منع والا نام جناب میں تمہار ہر ویلے علی علی کریا ہر ویلے علی علی کریا کمی نہیں کہ مسم علی علی کرنا چھوڑیا تے عقل دا علاج کر میں قرآن پڑھنا چھوڑ لیا آدھے علی علی کرن دی سزا دا پتہ ہی مسم آدھے میں کو مولا پہلے دے شاہ آدھے کھجور دا درخت ڈٹھا ہی اینو تے کو سولی لٹکایا ویسے مسم مسکرا کے آدھے میں خود پانی لا کے کو تیار کیتا سلامت رہو بسو با جڑا بندہ ہوں تو نہیں بول سگا آدھے تے کوئی نہ تو سولی لٹکایا ویسے علی علی کرن چھوڑ دے مسم مسکرا کے تے جلدی کر سولی لٹکا میرے مولا دا فرمان سچ ہوے جناب مسم میں تمار کو سولی لٹکایا وات آواز آئی علی حق کے جڑے نہ منے اوندے پیو تے شگے حیران ہو گیا حیران ہو گیا سر چاویں حیران ہو گیا ہونی مسم علی علی کرن نہیں پیارا آندا جلدی کرو جناب مسم دی زبان کٹو زبان کٹی تے ہویا کیا پوری توجہ کرنی ہے مسم کے با میں کٹی گئی زبان ہے مسم سر
سلامت رہو جگر سیدات مولا رنگ لوے سلامت رہو جے علی دا شیعہ ہیں تے وال نماز پڑھی کر جڑا نمازی ہے او ماتمی ہوے جڑا ماتمی ہے او نمازی ہوے ایسا شیر سارا دی پیراں دے کھڑ کے داد رے دا تھوڑی نوکر پدر مصر دا بدن دی یاد پوری توجہ کرنی ہے علی دا سلامت رہو وصوبے کائنات کی مند شیر شیالے کیڈے جلن علی دی ڈھیر ساری تعریف کرن علی کو عادت ڈھیر منیندن میں کہ میرا بھرا علی دی عادت نہ کھیڑے میں کھڑ تھی نا ورنہ انہیں کو سوچنا انہیں کو مان انہیں دے نوکر سمجھتے نہیں آندے تو سرداراں کو کیویں سمجھ دے یہاں کہ میں کو اپنے پیر دی تعریف کر کے رسا میں کتنا چھوٹا جیا مولا دا ذاکر ہاں میں انہیں دیکھے تعریف کر سکتا ہاں آمد کو ایک گل سب پوری توجہ کرنی ہے کعبے وچ آیا ہے کاشیاں دا ایمان سلامت رہو وسو بھائی ڈھیر عزت ہوں مولا تو کو رنگ لاوے آخری دو شعر ان بعد تھوڑا جہاں ذکر میں صاحب عزت علی مدام ممبر نے ماں سارے اچھی آواز نال صلوات پڑھو جتا صلوات پڑھ سو میں قصیدہ اوتھا پڑھنا سارے اچھی آواز نال ہر مومن موالی ازادار سنی شیعہ دی وکھری وکھری دعا کوئی آدھے اللہ دولت دے فلاں رقبہ گھننا دولت دے فلاں گڈی گھننا دولت دے فلاں کوٹھی گھننا جیڑی دعا میں منگن لگا چھوٹے بچے تو لا تے بزرگ تو نہیں ہر کہندی ہکا دعا تے متفق دعا منگا چا دعا دعا چنگی اور والا ہاتھ بدھائے نہ ہاتھ کھلا ہے چا سارے آزاد داراں دی ہکا زبان بن کے بابا غزن فرسائی دعا منگن لگا منگا چا دعا ہوئے دیدار کی دے پیسے کے دے ہیں جلدی دیدار کرا مولا دیدار کے دے پیسے کے دے ہیں جلدی دیدار کرا مولا دیدار کے دے پیسے کے دے ہیں جلدی دیدار کرا مولا جیڑا جیڑا جان دے بار میں ہونا میں ہاتھ جا کے بولے میں تو سید سردار دعا بیٹھے کرنے بابا غزن فرسائی مولا انہاں دا سایہ سارے سراں دے قائم دائم رکھے سر چا کے فرض ثانی سننی ہے توجہ کرنی ہے مولا رنگ لوے سلامت رہو جڑے ہاتھ بلند پہ ہوں دعا پیا کرے نا انشاءاللہ مولا دی ذری نال ما سوہن مولا سلامت رکھے مولا جلدی آ مولا جلدی آ مولا سملنگا دی کیڑی خیر جو پوری توجہ کرنی ہے ہر مات ملنگ دیا سے سادیاں بجھا حسرت ہے اے ہن کعبے تے غازی دا علم سجا مولا
ہاتھ دیکھانا جڑا نہیں اٹھیا سارے بولو سلامت رہو ایویں ہاتھ بننا ہے سونا سنیا وے جڑا بندہ ذکر سننا ہے او بولے جڑا بندہ ذکر سننا ہے او بے شک نہ بولے اس تو بعد کے شعر پڑھنا چاہنا کائنات کی مند شیر مولا جلدی آ مولا جلدی آ مولا جلدی آ ساڈی عرضی اے سرکار پاؤنا نے دی دسدار ساڈی سچ میں دشمن تو گل دین دے چور مگا مولا سارے آجا کے بولو اے حیدری شیر دے میں پڑھنا ہے ہون پچھلے تو سیاں کو جا اسیں سننا ہے ہون مولا رنگ لوے اے تے میں تہاڈیاں دعائیں منگیاں کوئی میری تے وکھری خواہش ہونی ہے میں کچھ مولا عزت دیتی ہے مولا گڈی دیتی ہے مولا گھر دیتا ہے مولا اولاد دیتی ہے مولا رزق دیتا ہے میری تے کوئی وکھری دعا ہونی ہے سلامت رہو ایسا شیر ہن میں دیکھ سا وعدہ کر بھائی ہاتھ پیٹے کر بھائی وعدہ کر پورے نال بولنا نہیں تے چپ تے نال میں کو نے دیتا تے نال پوری توجہ کرنی ہے مولا تیرے نا تو جد قربان لکھے ارضیاں تیر فان مولا رنگ لگا بی بی عزت دیوے مولا کہندا محتاج نہ کرے عزت بھی بڑی تھی تو مصیبت بھی بڑی تھی آیا ادھر یہ نام اور آنکھ نم ہوئی پانی کو کتنا پیار ہے اب بھی حسین سے دو تو دو وین سید بادشاہ کو ممبر دیواں گھر بہ گئے امن دے دور دے وچ رون تیرے واسطے چ نہیں ہے کار چھوڑی تے کتل گھبے جد لکھ لگ وہ یاد کب میں شاب پاگر جائے میری لکھ پیشی دربار دیرن جی میں بچ دے دینا یا حسین واہ واہ جی جوانی ہمارے میں حق بنا ہے جی میں بسم اللہ کرا تیرے ہاتھ لا دن گھر بہ گئے امن دور دبت کی دل گھبے تیز کتنی گرجا دین دے میں گلک دے جان واہ سارا مکان شامل ہو سر جمے جد لکھے جافی صاحب بابا غزن سر سائیں بزرگ کا ایک وین اور یاد آ گیا دعا فرمے سو پردہ پیاں امت تو ویر بجا ور کی دے اے میرا اللہ شہر مدینہ کعبہ کربلا دونوں
Ciao.